السلام علیکم ویورز، کیا حال چال ہیں آپ کے؟ ٹھیک ہیں آپ؟ دعا گو ہوں آپ کے لیے۔ اللہ آپ کی کامیابیاں عطا فرمائے اور آپ کی پریشانیاں دور فرمائے۔ تو ویورز، میں آج آپ کو چند اشعار جو ہے سرائیکی میں، وہ شاکر صاحب کے، وہ میں آپ کو سنوا رہا ہوں، اور پسند کریے۔ اگر آپ کو پسند آئیں تو مجھے جو ہے کمنٹ میں ضرور بتائیے۔ تو میں آپ کو جو ہے شعر سنوا رہا ہوں۔ شاکر صاحب کا پہلا جو ہے ایک ݙوہڑا ہے۔ خیرات نہ ݙے پہچاݨ تاں کر، تیݙے در تے کون فقیر اے۔ گھر ٻیٹھے چن انکار نہ کر، اساں منگݨے نہیں جاگیر اے۔ میݙے مرݨ توں گواہی ݙیسی، تیݙے ہتھ دی پاک لکیر اے۔ ٻوہا کھول کے ݙیکھ میں شاکر ہاں، جیکوں رول ݙتئی تقدیر اے۔ اور بکھ دے پھٹ کوں سیوݨ ݙیو، بکھ دے پھٹ کوں سیوݨ ݙیو، سکھ دا پاݨی پیوݨ ݙیو۔ اساں وی ہیں مخلوق خدا دی، ظالم لوگو جیوݨ ݙیو۔ اور جیکوں زہر غماں دے ݙے ڳیا ہاویں، او آ ݙیکھ اڄاں او جیندا پئے۔ تیݙے درد کوں سمجھ شفا اپݨی، او گھٹیاں بھر بھر پیندا پئے۔ رت نہیں رکدی اکھیاں توں، شک لڳدے جگر کپیندا پئے۔ افسوس نہیں شاکر زندگی دا، چلو یار تاں راضی تھیندا پئے۔ ہک مدت اندھے چور وانگوں اساں پیار کریندے رہ ڳئے۔ کئی وار ولا اظہار کیتے الفاظ ڳولیندے رہ ڳئے۔ وت موقع محل دی تاڑ دے وچ ایویں وقت ونڄیندے رہ ڳئے۔ سیوی کھٹ کوں شاکر کھا ڳئی اے، سیوی کھٹ کوں شاکر کھا ڳئی اے، اساں واݨ وٹیندے رہ ڳئے۔ اور توں ٹر جو آئیں میکوں نہیں ٹھاندی، توں ٹر جو آئیں میکوں نہیں ٹھاندی، میݙے در توں آ کے خالی ونڄ۔ پیا کجھ نہیں شاکر کیا ݙیواں، ایہو ساہ ہے، ایہے ساہ ہن یار ساہ سنبھالی ونڄ۔ اور جے تنگ ہوویں ساݙی ذات کنوں، اے ٻہوں اچھا ݙوہڑا ہے۔ جے تنگ ہوویں ساݙی ذات کنوں، ناں ݙے صاف ݙسا تیݙی جان چھٹے۔ تیکوں پیار کیتم تیݙا مجرم ہاں، ناں ݙے سخت سزا تیݙی جان چھٹے۔ رب توں منگی ضائع نہیں تھیندی، منگ ݙیکھ دعا تیݙی جان چھٹے۔ ایویں مار نہ شاکر قسطاں وچ، یک مشت مکا تیݙی جان چھٹے۔ اور ہر کہیں دے وارث ہن شاکر، ہر کہیں دے وارث ہن شاکر، ساکوں رڄ کے لٹ ساݙا کوئی کائنی۔ اور ٻہوں اچھا شاعر ہے شاکر، ٻہوں اچھے چیزاں لکھدے۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، کوئی خوشی ٹھکرا پتہ لڳ ویندے۔ جیڑھی چیخ پکار کوں پھند آہدیں، او توں چا بڑا پتہ لڳ ویندے۔ جے رووݨا اپݨے وس ہوندا، توں رو ݙکھلا پتہ لڳ ویندے۔ جیویں عمر نبھی اے شاکر دی، ہک منٹ نبھا پتہ لڳ ویندے۔ اور کل خواب ݙٹھم جو مر ڳیا ہاں، جڳ سوڳ منیندے رہ ڳئے ہن۔ کوئی تیار جنازے میݙے دا اعلان کریندے رہ ڳئے ہن۔ چن آروں یاروں ٹردا پئے، او قدم گھلیندے رہ ڳئے ہن۔ ڳئے غیر جنازے چا شاکر، او پیر دھویندے رہ ڳئے۔ اور ٻہوں اچھا شاعر ہے شاکر۔ خیرات نہ ݙے پہچاݨ تاں کر، تیݙے در تے کون فقیر ہے۔ اے پہلے میں پڑھ ڳیاں۔ خیرات نہ ݙے پہچاݨ تاں کر، تیݙے در تے کون فقیر ہے۔ گھر ٻیٹھے چن انکار نہ کر، اساں منگݨی نہیں جاگیر ہے۔ میݙے مرݨ توں گواہی ݙیسے، تیݙی ہتھ دی پاک لکیر ہے۔ ٻوہا کھول کے ݙیکھ میں شاکر ہاں، جیکوں رول ݙتا تقدیر ہے۔